سلام أملاخ بكريستوس يسوس نعهاتكم النبيتكم أن يكون حزب أملاخ كميك أنيكم كل شالوم ديو بأي وجن كل شالوم يا أملاخ مسكن لما خا حنت ملأخت حيزي متيزن له ملأخت بسراتني أملاخ مسكن سقع موداتها كتكتاتلوني بتحتنا حتى كومي مجمرك الأملاخ كنكافلينا سوم تعزعبي بسراتي كأخ أمل أخت لنمو سقع موداتها تخاتاتلوني يسوس كريستوس قويتايو كم زار استهيبي زلهم إتي النازورة تقبض قبر يسوس كريستوس لمون انتايو هياويو لمون ياويو عيتلوتن تمالي لو من السون نزل ألم هياو زغنا يسوس لو مخا أباين أباخاتكم كوينو زعي سناي قبر زقبر تأمرات زقبر كريستوس يسوس نسو بينو مخانو لو ما أنت نشتك ألكنا كافلين أمو حبيركم مساي كتكافلوا بتحتنا حتىكم ما بقسينا قال نريو أب ماتيوس 14 فقد 34 زلو إكزابير أملاخ استمسكنا يكون انتاي زبل صحف تنبير لنا لو تساقيروم كأ نام مدري جين ساريت ماتيو لنا قدميو معبل كم زقات أمم بيتروس نبي يسوس كريستوس كم تخلو خمسة ألقة مليسو خادي يسوس كريستوس كم زوج بزي ما إيمانو خمس توالا ولا إذا كله تاريخ كلنا نفلطينا ويد ما أتصحف نفلطينا أنا كنت لي أزله خبزة معرف زيئة تساقيرو مسكدو انت إيقت إيمهم ويد ما أبزا جين ساريت تبهل دلا كتما مساعته انت إخوينو إتهم سبيلو هاليلويا أب قطر سالسان حمشاني زين ببدله إتهم سب مسألة ليوو أب قدوبو نابزلو كلهم عدتات لأهو كلهم حمومات دما أمتقلو يسوس كريستوس قويتايو يسوس مسأتوا مسألة ليوو انت جيرم تقويهم حمومات أفت خباب زلو أب قدوبو عدتات زلو أفت عد زلو سنتاي قبوري بلنا أمتقلو ناو أكبلو نمنتاي اتفواس بتهاجراتيو هاليلويا اتطعنا زهب اتسلام زهب اتي كنتات زلوت أملاخسي أبياتي أبتختم أتيو تساقيرهم مسمتو اتوم هزبي نيسوس كريستوس مسرأيوو مسلاليوو إذن دي دقاتن حمام زفو السب أيلومسي حمومات كأكبو خلوي زنقرنا زلك على أملاخ زاوير أملاخ استمسجنا يكون شعون تايلو هاليلويا زفر كدانو كتنكيو تراي لما نوو زتنكيو زبلخاء انت يكون يبلنا حاوي praise God يسوس كريستوس قويتايو أفت يسوس دلو أو انت إزلو فوسي إزلو أو من نقاف إزلو أو متعي إزلو هاليلويا أبو هيوت إزلو أفت يسوس زلو بوتا أو موت كجز أي كإلني حمام كجز أي كإلني أجان انت خجزو أي كإلون يوم praise God يسوس كريستوس قويتايو سلازي نيسوس مصر أي وسي حمومات أم إكابيم كيدم نمنتاي رجت أنياتات يوم إذا فواس أبتختها ما أتيزلو كفوسهم مخان مسيحي زوم نعمتات أسيروم زنبرة نجر كان ناقفهم كم زخل كألنت كم زلوا آمينهم يوم حزبهم زؤكوا زلوا إجزابير عم لقست مسجنا يقول سلازي أكيبهم كأنتي كونه كدانو زتن كفا كدانو زفر كدانو ختم كفي أملمينهم إيد كم برا لما يكونن زفر كدان زتن كفا زبلها أنتي كونه يبلنا حوي praise God إجزابير عم لقست مسجنا يقول يسوس كريستوس النازرة تبق زجبره أبزعته وختمه أبزرجت عدي أنتي خون نير إزبلنا قال أملاخ فوسي خون نيرو حمومات يمتقولوا نبرو بأجان أنت تأثروا يمتقولوا نبرو إلي قال أملاخ زنجرنا هاليلويا ود أملاخ أبزلوا هيوتي زلوا ود أملاخ أبزلوا فوسي زلوا praise God يسوع كريستوس قويتايو اسك أبلوك اسك أنرأ لوك أشدشته كم 10 شوعة اسك 10 شوعة زلوا حسب اسكنر أيو انتهيلو مساتاتهم وريدو دمايلو ست أبزبله بوتا دو بله بزحات كابدك مزامرتون أزيو بزح حزبن كأ كابزلو أيهودن أمين كابزلو يهودان يرساليمن جم بحري تيروسن سيدونان كسمعو كاب حمامهم ون كحاويو زمتو أو نورو نتقال كسمعو كاب حمامهم كأخحاويو لنا له بقى يسوس هابزلو وسي قديتا سلزغنه فوسغ خون حمومات يمزقكو بنيرون بروخات اتم بروخسات منافس زساق يزنبرون انت يكون بلنا حاويو هاليلويا اتم حزبخ كلاتهم كتنكيو يدليو نبرو كابو حيلي وط نبرمو نبزلو احويهم praise God
praise God ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክርስቶስ ኣብ ዘለዎሲ ፈውሲ ዝኸውን ነይሩ ህይወት ዝኸውን ነይሩ ኣብዛ ኣተወ ከተማስ ብለኩም ኣለኹ ነታ ከተማስ ፈውሳ ዝኸውን ነይሩ ኣሜን ሃሌሉያ እዚ ኣምላኽ እዚ ከዓ ኮይኑ ይኮነን ተሪፉ praise God ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እቲ ዘሕጉዝ ዜና ኣለኒ ዘበለኒ ከዓ እዚ እዩ እንታይ ዳ ኣባይን ኣባኻትኩም ኮይኑ ሕጂ ከዓ እዚ ንሱ ንዘለዓለም ደሴም ዝኾነ ኣምላኽ ትማል ዝነበረ ሎሚ ዘሎ ንዘለዓለም ኣይተቀየረን ኢየሱስ ሃሌሉያ ሕጂ ከዓ በቶም ንኣምን ዘበልና ዝኣምን ዘበለ እዚ ተኣምራት እዚ ክስዕቦ ኢሉ ቃል ኣምላኽ ሃሌሉያ ኣብ ማርቆስ 16 ካብ 17 እስከ 18 ታይሉ ንዝኣምን ዘበለ ሃሌሉያ እዚ ተኣምራት እዚ ክስዕቦ እዩ ስለዚ ክርስቶስ ሕጂ ብመንገሪ ዝዓይ በአይን በአኻትኩምን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መግለጽ ክብሩ ገይሩና ነበረ ጥራሕ አይኮነን ቃል አምላኽ ህያዊ ቃሉ ድማ አባና ሓዲሩ እዩ እቲ አባና ዝሓደረ ቃል ድማ እንታይ እዩ በአና ገይሩ ዝዓይ ሕጂ ብሩኻት ንሕና ኢና ሕጂ እንታይ ንገብር ኣብዚ ዘመን እዚ ኣብቲ ዘለናዮ ከተማ ኣብቲ ዘለናዮ ቦታ ክብሪ አምላኽ ንገልጽ ንሕና ኢና ሓይሊ አምላኽ ንገልጽ ንሕና ኢና ናይ መን ክርስቶስ አባና ስለ ዝሓደረ በአና ገይሩ ድማ ከዓይ ሃሌሉያ ካብዚ ንላዕሊ ክትገብሩ ኢኹም ክብለና ከለኩ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ በአና ገይሩ ስለ ዝዓይ መንፈሱ አባና ስለ ዘሎ በአና እንዳገበረ እንታይ ይገብር ሕሙማት ይፍውስ ሓንካሳት ይዘሉ ሞታት ይትንስኡ ሃሌሉያ ምጥዓይ ይኸውን ምንጋፍ ይኸውን አጋነንቲ ይወጡ ይሃድሙ ንምንታይ ክርስቶስ እቲ እናዘረ ጽቡቕ ዝገበረ እቲ ህያው ዝኾነ ንዘለዓለም አባይን አባኻትኩምን ስለ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ዋው ኣብ ማርቆስ 3 እስክንኸድ ማርቆስ ምዕራፍ 3 ካብ 8 እስከ 11 ዘሎ ክፍሊ ጽሑፍ እስክንርአ ሃሌሉያ ከመይ ዝበለ ዓቢ ግብሪ ከም ዝገበረ ምስ ሰምዑ ካብ ኢየሩሳሌም ካብ ኤዶምያስ ካብ ማዕዶ ዮርዳኖስ ካብ ምድሪ ጢሮስን ሲዶናን ብዙሓት ህዝቢ ናብኡ ተኣከቡ ኣብትሱ ዘለዎ ምእካብ ጥራሕ ዝኾን በቃ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንደቂ መዛሙርቱ ድማ እቲ ህዝቢ ምእንቲ ከይደፍኦ ንእሽቶ ጃልባ ከጽንሕሉ ነገሮም ንብዙሓት ኣሕወዮም ሃሌሉያ ኣሕውዮም ነበረ ሞ ኢሉ ስለዚ ሕማም ዘለዎም ኩሎም ምእንቲ ክትንክዮም ኣብኡ ይወድቁ ነበሩ ሃሌሉያ ርኹሳት መናፍስውን ምስኡ ሃሌሉያ መናፍስውን ምስ ረኣይዎ ንስኻ ወዲ ኣምላኽ ኢኻ ኢሎም እናጨደሩ ኣብ ቅድሚኡ ተደፍኡ ሃሌሉያ ንሱ ከዓ ከይግህድዎ ብዙሕ ገናሖም praise God ኣብዚ ክፍሊ ጽሑፍ እንታይ ኢና ንርኢ ዘለና ክርስቶስ ኢየሱስ ኣብቲ ዝነበረሉ ቦታሲ ኣጋንንት ደው ክብሉ ይክእሉን እዮም ሕማም ደው ክብል ኣይክእልን እዩ ሞት ደው ክብል ኣይክእልን እዩ ሃሌሉያ ትንሳኤ ህይወት ንሱ ስለ ዝኾነ ስለዚ እቲ እናዘረ ጽቡቕ ዝገብር ዝነበረ ሎሚ በአይን በአኻትኩምን ገይሩ ከዓ እንታይ ይገብር ኣሎ ጽቡቕ ይገብር ኣሎ ፈውስ ይገብር ኣሎ ጥዕና ህይወት ይህብ ኣሎ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ንሕና ናይዛ ምድሪ እንታይ ዲና ብርሃን ጨው ምድሪ እኮ ኢና ሃሌሉያ ናይዛ ምድሪ መቐረታ እኮ ገይሩና ብሩኻት በአና ገይሩ እኮ ክብሪ ዝገልጽ ስለዚ እቲ እናዘረ ጽቡቕ ዝገበረ ኣምላኽ ሎሚ ከዓ ኣብዚ ሰዓት እዚ ይብል ኣለኹ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን በአይን በአኻትኩምን በቶም ኣገልገልቱ ገይሩ ስለ ዝዓይ ሕጂ ከዓኒ ኣብ ቅድሜና ዘሎ ቀዳመ ሰንበት ብሩኻት ዓቢ ናይ በረኸት መኣዲ ተዳሊልኩም ኣሎ ኣብ ከተማ ዳላስ good news ኣብዛ ከተማ እዚኣ እንታይ ኣሎ ዕልልታ ኣሎ ኣብዛ ከተማ እዚኣ እንታይ ኣሎ ምድሓን ኣሎ ብላ ኣለኹ ሃሌሉያ ኣብዛ ከተማ እዚኣ እንታይ ኣሎ ፈውስ ኣሎ ኣብ ቅድሜና ዘሎ ቀዳመ ሰንበት ፌብሩዋሪ 27 ማርች 1 ዓቢ ኮንፈረንስ ኣብ ከተማ ዳላስ ኬብሮን አፖስቶሊክ ሚኒስትሪ ኣዳልያ ትዕድመኩም ኣላ ንዑ ሕሙማት ሒዝኩም ምፁ ዝተጸገሙ ሰባት ሒዝኩም ምፁ ብኣጋንንት ዝተኣሰሩ ሰባት ሒዝኩም ምፁ ኣብቲ ክርስቶስ ዘለዎ ኣብኡ እንታይ እዩ ዘሎ ህይወት እዩ ዘሎ ሃሌሉያ ስለዚ ኣነ ኣብ ቅድሚኹም ተረኺበ ዘለኹ ንዑ ክብለኩም ኢለ ንዑ ናብ ዝበረኸት እዚ ንዑ ህይወትኩም ዕረፍቲ ክትረክብ ንዑ ህይወትኩም ክትናገፍ ኣብቲ ክርስቶስ ድስበኸሉ ኣብኡ ተኣምራት ክኸውን ብግዲኡ ዝኣተዋ ከተማ እንታይ ትኸውን ነይራ ትናገፍ ነይራ ዝኣተዋ ከተማ እንታይ ትኸውን ነይራ ትፍወስ ነይራ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እዚ ተቐሪቡ ዘሎ መኣድሲ ኣይሕለፍኩም እየ ዝብለኩም ዘለኹ ብሩኻት እግዚአብሔር ዓቢ ኣፍ ደገ ከፊትልና ኣሎሞኒ ኣብ ቤቲ ናይ እግዚአብሔር ኣገልገልቲ ኣፖስትል ሕነሽም ኢትዮጵያ ይመጽእ ኣሎ ምስ ፓስተር ቅዱስ ከምኡን ካልኦት ፓስተራት መዛምራን ይመጹ ኣለዉ
أبز بركة تخافل تخدكونو إز عدمكم زلخو أدرشانان ساعات ناي كونفرنسنا أبلع الخامت إيه قطر سلكتاتون كقامت إيه دولو بزح بوتا بوست تجيرو له رأيو بزح بوتاتون لطيفنا لنا أتهم أبدالاسن كبابي أنت نبرو بليس نبوزحات شير جوار وزمال اختزي مخنياتو يسوس كريستوس أفتخت ما أتقول له نبوزحات ينبرو نوري بلنا هاليلويا أبت خباب زلوسي ماتيلو أتمسيح بلو ماما ماتيلو تزفوسي بلو ماما تيجبرو مسيلكم يماتو فوسم تقبلهم دما يخدون يرم زابير عم لخست مسكنة يكون سلازي اتي كريستوس يسوس اتبقى أنا جيرو زعيه نسو هياوي لومون نسو خفوس كم تتمهالي زفوس نبرة لومون بأين بأخاتكم بأقلقلتو ناقبرة بولد أملاخ ناقبرة زعيز اللو أملاخ حجون أي تلوتن سلازي إذا ما أدي إذا ناي برخة ما أدزي أي حلفكم نعو تخافلو نعو نتن هيك زابير قروم زخونه تأمرات كتريو حيل أملاخ قبر أملاخ كقلت عبكة مدالس هاليلويا مسكرات كتكونوا نسخاتكم من كابت شجركم كابت حمامكم كتناقفوا زابير إذا عدل إذا خفيت لكم اللهم نعو تخافلوا كبلكم يلئ نيمود أتاك النريئة أماريكوس حدا هاليلويا كاب سلاسان كلتن سقع سلاسان سلسان انتي زبل صحف هالوسي praise God مسي صحي مس عربة حمام زلوهم أجاننتون زحدورهم كلهم نابو أمتصو بزلا أتختما خايلو هاليلويا أبقبلا تأكبت بزلا أنت أتختما هاليلويا أبي أبقبلا تأكبت بزلا ختما دالاس كابلا له أنا تأكيبنا خلنا هاليلويا أبزي ناي كبرون زدالو تونو أبي برخت أو كبر أملاخ كجلت مهانو أنا قرأكم على حيل أملاخ كجلت ناي منفس قدس manifestation timing نزي أي حلفكم زبلكم زلكم زابير أملاخ استمسكني يقول بزلا تختما خايلو أب قبلا تأكبت بزح عينة حمام زلوم بزحات حمومات كأ أحوي بزحات أجاننتون أو توما أجاننت خاء يفلتوا نبرمو كزاربو جن أي فقدلومن እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ነዚህ ብስራት እዚኤ ሒዘ መጽ ዘለኹ ሕሙማት ሒዝኩም ምፁ ንብዙሓት ንገሩ ንብዙሓት ሓብሩ ሼር በልዎ ነዚ መልእኽቲ እዚ ንብዙሓት ክጠቅም እቲ ጥቕሚ ነቲ ሰብ ነቲ ኣብ ሕማም ዘሎ ኣብ ስቅያት ዘሎ ንምንታይ ሓንቲ ለይቲ ክሳቕ ንገድፎ ይምፃእ ይናገፍ ይምፃእ ይፈወስ ነዚ ዕድመ እዚ ሒዘልኩም እየ መጽ ዘለኹ ፅኒልኩም ስለ ዝሰማዕኩም ብጣዕሚ እየ ዘመስግን ነዚ መልእኽቲ እዚ ከዓ ሼር ክትብሉለይ بتحتنا حتىكم مخنياتو سلتات الناقف نفسنا حسبكم سلتات فوس نفسنا حسبكم كريستوس يسوس أفت نسو أفت منفسو زلو أو انتهالو إلنا قال أملق حارنتالو أفت منفس أملق زلو تهالو فوسلو أو من نقفالو هاليلويا سلازي أفتي ناتو قبا دما كتركب زلوا نفسي لكم تحسبكم ما دما زابير بلبكم زمتو أسب شير بلوو نزبرخت الزخي حلفو سلازي تخافلت زبرخت كونو كبلكم يلاقاتي بطعمي زمسجنكم سسنا ينعكم يكون عبز خفليكم شير بلو نبوزحات المدحان نبوزحات نمن نقاف كخون زي اكزابير دالي نازل افدقه تخافلت كونو بروخات سسنا ينعكم ملختي ابز ودي لكم تباركم شالوم